اوهان کي آگاهه ڪنداسين، شڪارپور مان پاڪستان پيپلز پارٽي جو چيئرمين بلاول ڀٽو زرداري اڄ شڪارپور پهچي رهيو آهي. P P chairman Bilawal Bhutto Zardari Sindh ۾ چونڊ مهم جي سلسلي ۾ شڪارپور پهچندو. اوهان کي آگاهه ڪيون پيا، پي پي چيئرمين اڄ منجهند جو ٻي وڳي چونڊ مهم جي حوالي سان جلسي کي خطاب ڪندو. اوهان کي خبر ڏيون پيا، شڪارپور مان پاڪستان پيپلز پارٽي جو چيئرمين بلاول ڀٽو زرداري اڄ شڪارپور پهچي رهيو آهي. P P chairman Bilawal Bhutto Zardari Sindh ۾ چونڊ مهم جي سلسلي ۾ شڪارپور پهچندو. پي پي چيئرمين اڄ منجهند ٻي وڳي چونڊ مهم جي حوالي سان جلسي کي خطاب ڪندو. اوهان کي خبر ڏيون پيا، پاڪستان پيپلز پارٽي جو چيئرمين بلاول ڀٽو زرداري اڄ شڪارپور پهچي رهيو آهي. P P chairman Bilawal Bhutto Zardari Sindh ۾ چونڊ مهم جي سلسلي ۾ شڪارپور پهچندو. پي پي چيئرمين اڄ منجهند جو ٻي وڳي چونڊ مهم جي حوالي سان جلسي کي خطاب ڪندو. خبر اوهان سان شيئر ڪيون پيا. پاڪستان پيپلز پارٽي جو چيئرمين بلاول ڀٽو زرداري اڄ شڪارپور پهچي رهيو آهي. P P chairman Bilawal Bhutto Zardari Sindh ۾ چونڊ مهم جي سلسلي ۾ شڪارپور پهچندو. پي پي چيئرمين اڄ منجهند جو ٻي وڳي چونڊ مهم جي حوالي سان جلسي کي خطاب ڪندو. خبر اوهان سان شيئر ڪيون پيا، پاڪستان پيپلز پارٽي جو چيئرمين بلاول ڀٽو زرداري اڄ شڪارپور پهچي رهيو آهي. P P chairman Bilawal Bhutto Zardari Sindh ۾ چونڊ مهم جي سلسلي ۾ شڪارپور پهچندو. اوهان کي آگاهه ڪيون پيا، پي پي چيئرمين اڄ منجهند جو ٻي وڳي چونڊ مهم جي حوالي سان جلسي کي خطاب ڪندو.